والله وقت كان إنا أو بالله وقت كان إنا أو تالله وقت كان إنا تن إنا قال ديغان كا إنوه إليني ودلك إنوه إليني وربي جل جلاله با إنوه إليني يواي وظلمنا وصبر إنا وقت كين سنة إنا وقت كين سنة إنا نفسي إنا ودفاع عنينا ودفاع عنينا كأن الدينتا وشهيد شكي إيجا مجفر إنو شهيد يحي وأيوه ودفاع عني نفتيس وعود دفاع عني يا عرضك يا شرفتيس هنتدس الدفاع عني نبي قال لنا صلوات ربي وسلامه عليه وعليه من قتل دون ماله فهو شهيد من قتل دون أهله فهو شهيد من قتل دون نفسه فهو شهيد من قتل دون دينه فهو شهيد قف كلا ديله استقوا هنتدس الدفاع عني وهنتدس كسوكي ولا ور إجتشوك وشهيد قف كلا نتاقل ديله سقو الدفاع عني نفتي سوى شهيد قفك الدين كيس الدفاع عني بنتي سقو الدين كيس الدفاع عني هو شهيد قفك بنتي سقو عرض كيس الدفاع عني هو شهيد انت انا قد ما تيش هذا مفاجئنا انه والله لو حنا كاينا ما جرتو تدا اوجد والدفاع علينا وانا كل شهيدنا دفاع ملك يغا ديغان كيغا نفت يدا هنت يدا عبد كيغا ريره يغا madaxweyne muuse waxaan ku nastaaxaynayaa adiga iyo wasiirada waxa weeyaan idinka ah wax wadankii madaxii u sareeyay ah in marka runtii dhiga islaamka in la joojiyo oo imka xaalad khatar ah ka taagan bariga dhaweyd ee magaalada laascaanood ka dhacday waxaan ku talin lahaa ama aan ku nastaaxayn lahaa sida dad hore oo farabadan oo helay xal iyo aqdi ay ku nastaaxiyeen maadaama ciidanka hadda uu joogo oog waxaan oran lahaa أهل الحل والعقد وإني هوش الجلان ديك دمبو مسلميان ماشاء الله قدادين ديك إسلام دادين تلقو داديو وحقيل أروها إن هدان ودادان هاي مترو وحقيل أولوه ليا ديك إسلام إن لداديو داد إس أهويان داد كاني داد إس للاي داد إسو أبتيا وحوي رنتي مدانا مدحوين وليبا وحويان مدحوين ياشي هوري إسو مالان إسو ماري رنتي ديسي ويلا تعاملو تشرين ريلا سعانوت dibi ma dhici jirin marka insha Allah ta'ala waxaan rajaynayaa in waxa weeyaan simir qabta loo eego hawsha loo galo loo balandigo laakiin aan dagaal dambe la qaadin dagaal dambe in la qaado waa kan saxaynaya waana khatartiisu leeyahay wax daliila hatta wax qiila looma hayo dhiga sool iyo sanaag iyo muxuu ahay garow iyo gaalkacay waxa ka imanaya lix gobol oo idaaradku ay ka yihiin mucdam ama ay u yihiin laf dhabar jubada hoose iyo ta dhexe iyo gedo saddex gobol ku dar sagaal gobol bay qaadanaya sagaal gobol bay wax ka noqonayaan majority ama aqlabid ka noqonaya Soomaayo dhana waxay ahayd 18 gobol bay ahayd nus haday qaateen afarti qabiile kala 8 kala sagaalka ku dagaalamays ayaga marka isbaabeen isku mashquuli marka digri mafle iyo hawiye iyo dir iyo arab iyo muxuu ahaay shaanshi iyo muxuu ahaay jarir weyn oo dhanba isku mashquulahay daarad marka uu daawanayaa marka hawsha isku baaba maxaan doonahay inuu rabo inuu yiraahdo warka waa fahanteen bay la tahay xisaabtu waxay ka socotaa ma gobolaysi baan ku ku qabsanaan ku qaybsanaa raashinka iyo xandhada iyo hawlaha carab dhaq iyo jidinka maandow dhalinyara waxay weydiyeen maxaa kugu yaab badan intaad soddonkaasoo maraysay adduunka nolol badan adduun badan maray bal wixii dacwada kugu yaab badnaa nolosha waxay dacwada waxa igu yaab badnaa bilaa taradud waxaan oranayaa aniga oo aan yacni mutmain qalbigaygu yahay waxaa igu yaab badan wadaad ay u hilaacday xoolo iyo magac iyo ri'aasa iyo xukun u hilaacay baa igu yaab badan iguna daran wax celin kara ma jiraan qofka caamiga aayad baa celisa xadiis baa celiya إلهي كعب سبع عليسة يسوي حم عليان immunity بلي وحم عليان آيات كانت جوكس ما طبعا آيات كوكو أخرنا هذا ترى آيات اتق الله هذا ترى طبعا كانت كوكو أخرنا حديث هذا شو شو لا باتل حديث كوكو أخرنا وكلت وكاهر كينا ماشي أربي كلي أربا وحنا يدي كل دليلة هذا مريكان يوروب محن كل شيء ميلها ميلها كلتو أو ودم الحوجة برواقده كجرتو أما حوجة حوري يالين ولا هذا بمساجد الهي اسكو هيس والمسجد كما ذاله ما غير كاغال ما قبيل كاغال ما عرور تاذاله ما لا دست ما حكا كنت حقت كنت شلي بالو غير وحا لو يري امام كنقو دد دينتا او شيك هذا وحا رئيس المملكه دي وي واحد سو تابن كرا مره مركاسا وحا لو تغايا محكمه قالا لو تغايا حدنا
ما تشوك سناي وحصلنا ولا لا سميناي رنتانو شيء ولا لا سميناي ازغى ما سمينش ومضان وحا هلاقة هي قيب وحا كأدد ولا دابا قيبك وحا هلاقة هلاقة هي قيب قيب وبودادك دادك حولها كان يقارب كجرة سفك هوري كنتو كذان حولها دعي ومضع سيناي حارانت ومضع سيناي حولها دعي وحا كجرة قار سفك هوري كنتو كذان حاجك عمرانا كاقه هوري مركا مقع عفك لقا شركة محمد ريسو محمد ريسو شعائلك حوله عدول بالجليسة ولادي الجليسة شيخ الجليسة نن عادي الجليسة نن مدح الجليسة إلهي سبحانه وتعالى هلا قبخ رضيه مسلم كإلهي نرون هلا وشو خد بدي يجوا الرئيس وخد بدن وحي أهي اتقوا الله وكونوا مع الصادقين فلو صدقوا الله لكان خيرا لهم هدان إلهي رون لوش شيء إلهي أكتسح ولا كما قرناه